سائين اسان تي مهرباني ڪئي آهي نواب صاحب جيڪو مقصود صاحب جي طرفان اسان کي خيرات جي لاء ٻه ديڳيون به مليون ويون آهن ۽ هن جو کفن جو به بندوبست ٿيو آهي. اسان ڳوٺ رئيس جمال خان جا ماڻهو ٻيو بند بند جاگير اسان تي مهرباني هن ڪئي آهي باقي ڪائي به انتظاميا اسان وٽ ٻي ڪانه آئي آهي. نه اسان جي ڪا مدد ڪئي وڃي ٿي نه ڪو اسان ڄڻ ٻوڏ جا آهيون ئي نه، جيڪي شهر جا ماڻهو آهن انهن جي مدد ڪئي ٿي وڃي، اسان جي ڪا مدد باقي نواب صاحب آهي جيڪا اسان جي مدد ڪري ان جي مهرباني. هي جيڪا اسان تي مهرباني ڪئي آهي نواب سردار خان ڪئي آهي ان اسان کان نوٽيس هن ڪيس جو ڄڻ ورتو آهي توهان سان انصاف ڪيو ويندو. مقصود صاحب هن جو سيڪريٽري آ، ان اسان ڏي پنهنجا ماڻهو به موڪليا آهن ۽ مالي مدد به ڪئي آ ۽ هن يقين اسان کي ڏيارايو آ ته توهان جي انصاف توهان سان ڪيو ويندو. الله سائين توهان کي خوش ڪندو جو توهان اسان جي هيء مدد ڪئي آ ۽ هر شيء ڪئي آ الله توهان کي خوش ڪندو باقي حڪومت طرف کان اسان کي لوڻ جو ڦوڏڻ ملي اسان ان لاء ذميدار آهيون نه وري ڪو اسان کي ٻي جاء تي به ڪاٿي مليو آ اسان کي ڪجهه به نه مليو آهي نه ڪا ها. هتي جي سردار خان صاحب الله سائين توهان کي اين پي صاحب ۽ تون خوش ڪندو وري به تنهنجا اسان ٻچا آهيون اسان شڪر گذار آهيون جيڪا توهان اسان سان مدد ڪيو مالي مدد ڪيو جيڪا به توهان ڪندو الله سائين توهان کي خوش ڪندو.